نو ترا تی مسٹیک یستی گونتی جنین کرتی حکم نچلی نو ترا عقل دا ابر دا یہ دنیا جنین چو نیا با ترا بوٹ بداتے جو یہ تا در کرتے بوٹ بداتے در کرتے بوٹ بداتے در کرتے تی دیما رسیاک کرتے ترا آریا الٹا سوارکتے ترا لٹ پلٹ کرتے سجن بازار بھیجتے ہیں دروت درا باتے گلیں چاروں کو گوشداروں کار کجائے وشو سلامت باتے انچکش مسر پدے کے دو سے روز ساری ملا اجاز ایک شعری سوشل میڈیا شنگت کیا ہوتی شعر تو کا زالبولا ناز نگائند ہمیں شعر جواب یک اپا ملا اجاز واسطہ وائس شنگ تک بیاش کنے میں وائسا بلے وائس شنگ ساری بیا گوشدار نے ملا اجاز ہم گوشتگیں شعرا نیستی وفا جنینا اللہ ود برینا دردی کپاتی سرینا سارتی سرا چمینا باربا مدام گدرینا شپرو چوتا کچینا جن ظالماں و دوستاں کشنتی جان پوستاں وقت وفایا موٹاں دائم دغاو چھوٹاں گاربا جنین خرابیں شموٹ چار کتابیں نہ عقل و ہوشی مانے ارجا کے رو نشانی مالی ہمی زبانی چبر نواز رپانے مرد دلا ورانے مرچا گما کٹانے آسے تہا سچانے ریشین دلی کدانے جن پل لگی گدانے نشتہ گشے کے خانے تو پیش کپات میراتے چن چن ببا براتے مندوزہا بباتے گرزا سرا براتے آسے تہا کپاتے کوہل ببا حلاتے مجگل ببا صداتے دستا دلا مشاتے مشکلاں ہڑاتے آرام دل مباتے مرد بزگیں عذابیں چم عرص دل کبابیں بختی گشے کے وابیں جن نشتگو نوابیں ای جن شدا چی گربا چمان دوئینا چربا گوشان دوئینا کربا سیسا چو مثل پربا پیشانی گی تہاریں دائم گشے خماریں مردہ چی زنگزاریں چہر کسا شزاریں یا رب دلی بتسپا گر درد و غمام بوپسا ماری تراب آرام ترا مرسا یا رب دلی بتسپا درد و غمام بپسا آرام و دل موپسا سلتر ببا تگسا ماری ترا بگسا وادم ترا مرسا سک پوہتوے پھدروگا چونڈ باتے بوک ببوگا ہجبر ایشی مسبزا بار بار عظیم و گوبزا لہٹیں زبانی للبا ملا اجاز چر رہے تو بری یکیہ دنبا کب تگے یکیہ گانا اجاز چوشکو یکیہ ویڈیو بنان چوشکو یکیہ ای کار کو تو اترا عالم دینی کنے تو عالم دینی کنے تو جنی آدم انسرا شہر ری بستا تی جن چی ایک جنی آدم یا پیدا نبوتا اگر تو عالم دینی بوتے نے سچا تو قرآن پہ سمجھتے تو یہ چیزیں زانے کہ جنت تا انسان ماں سے نامہ زانک بھی تو میں نے یک گپے بگو جنی آدم انگوشے گئے بی بی ہوا ایک جنی آدمی نہیں بی بی مریم یک جنی آدمی نہیں بی بی عائشہ یک جنی آدمی نہیں بی بی فاطمہ یک جنی آدمی نہیں میں نبی صلی اللہ علیہ وسلم چی جنی آدمی پیدا نبوتا سجی انبیاء چی جنی آدمی پیدا نبوتا گا ای دنیا شروع بوتا چی جنی آدمی پیدا نبوتا گا تو چی قسم انسان یہ تو ادا اترا عالم دینی کنے او دا کفر کنے نو ترا تی مسٹیک یستی گونتی جنین کرتی حکم نچلی نو ترا عقل دا ابر دا یہ دنیا جنین چو نیا با جنین گواریں جنین ماتیں یہ چیزیں تو زان گئے تو ایک اپا جان گئے ترا انچو ذات نے تو بلائیں اترا عالم دینی کنے دیندار مردمی کنے ترا لج نکا تو یہ چیزیں ہے بھی نہ سمجھے تو انچ کا اترا پچار ترا شرم نہیں ترا حیا نہیں بے شرم جنی آدمانا نشتا چوگوشے تو وقت چی جنی آدم یا پیدا نبوتے گئے واقعی شی انسان ہما چیزا دیما گندی ہما وڑ سوچی تے نو تی جندے کے نہ چلی تی یوکم تی جنین کرا نہ چلی ترا نو پاور نہیں نو تی عالمی شی یا ترا دومی جنین تنگ کرتا اولیو تو گتا کراچی نشتا گئے کروڑ والا گسے تا تو آو دا بولے دے دور داتا آگ پسر کرتا نہ لنکائی نانی دیا نہ پیسے دیا نہ جستائی کنے لازم تی برائی کا تو چیک سے تو جستی نہ کنے یلائی دیے اتی برائی نہ کن تو چیک سے دنیا تی کیریکٹر واقف نہیں ادا تو چر رہے واز کنے ادا چر رہے یہ مردوں میں دنبا کب تک ہے مردوں میں دنبا کب تک ہے ایشیا ذکریانی تعریف کرتا ایشی گانا جتا چوک کرتا ایشی شہر جتا نو ادھر یجا بے من ترچی پہ کنا
তারা বড বেদাতেন জুইয়েতা দার করতে বড বেদাতেন দার করতে বড বেদাতেন দার করতে তি দেমার স্যাক করতে তারা হারিয়া উল্টা স্বার্থে তারা লাট পালাট করতে সাজ্জেন বাজার বেগেশ Pagishi videos ani wasta me channel like share subscribe allam bikane wati ayala bidare Allah imayare